يا الزاهر لي يا مريتك مع شارع الستين، يا زاهر لي يا مريتك مع شارع الستين، ترصد لها مضبوط والقط لها صورة، تراها على بصب وسرد ورا ويمين، تمرك وهي جايتك من جامعة نوره. أبى أشوفها ما شفتها لي 3 سنين، وأبى بالكابد من على الوقت مقوره، عليها آثار من التعب بالوجه والعين، وهي من صباح الله تضحك ومسروره، تغيظ البنات من اكتمال الحلا والزين، من أخلاقها تحبها كل دكتوره، علاقتها ما غير مع وحده وثنتين، سواليفهن ما غير في أشياء محصورة، وباقي البنات من القهر والحقد والشين، يقول إن مغرورة ولا بمغرورة، يغارون منها مير فرق السما والطين، علشانها حلوة ذكية ودافورة، ذكية خفيفة الدم ما تعرف التخمين، ولا عمرها غابت لو تغيب معذورة، وش أقول وأخلي لكن النهاية وين، هذه كلها أسطورة لي قالوا أسطورة، صحيح إنها غابت حوالي 3 سنين، وإحنا علاقتنا من القرب محظورة، لكن الغلا ما زال موجود في القلبين، يبعد إني الإحساس وشعور بشعوره، كبرنا وعشنا والزمن يجمع الحيين، وأنا مكتفي هالحين بالصوت والصورة، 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 بالصوت والصورة، بالصوت والصورة.